ڪڏهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻيو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻيو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ڪاٿي فرش ڪٿي لامڪان، چون ٿا صرف پهريون آسمان. ڪاٿي فرش ڪٿي لامڪان، چون ٿا صرف پهريون آسمان. چون ٿا صرف پهريون آسمان. احد آکيائين جبريل ڪن. تنهن ڪيئن محمد ڍول جڳايا. آکيس سائين تون محمد دا، محمد تيڏا معراج بهانا پايا. الف تے ميم وچ فرق نه ڪوئي، حيدرا اتھان غير نظر نه آيا. پر معراج ماڻي محبوب مٺو، جڏ خير سان گهر آن گهوٽ پنو. مرڪي مرڪي مسجد ۾ احوال صحابه کي سڄڻ ڏنو. ڪيم عرض الله کي امت لئه، ڪيو قرب خدا ڪو ٿو ڪو نه ڇنو. پوء ميرل گلا لمڙئي خوش ٿيا، هڪ لهه بٽول بيٺ رنو. هڪ ڏينهن زمين آسمان جو. جڙ لڳا وڏا تڪراري. آسمان آکي ميڏي صورت سهڻي هن ۾ وچ چن ستاري. سورج روشنائي والا مين وچ هن وس the ملائڪ ساري. هر وقت عبادت وچ گذارن اتھان رهندي الله the پياري. سبحان الله. ڏس ڌرتي تنهن وچ ڪهڙيان خوبيان، تون جهيڙي ڪرين پئي واڙي. چوري زاني ڊاڪو تنهن وچ اهي مهڻي زمين ڪماري. ٻي گند مند ڍير گهڻي هن، جنهن جي نام گهنڻ تون آري. سڻ هڻ بختا ڪر وزن دل وچ، ڪيا ڌرتي حال گذاري. پر اقسام امامت پهريون ڪيم، ڪل نبين استقبال ڪيو. سبحان الله. آدم کان وٺي عيسيٰ تائين سڀن ڏسي منهنجو حسن جمال چيو. اڳواڻ اسان هي سڀني جو رکوال چيو لڄپال چيو. تڏ شان ۾ شعر هن مهل هتي هي پيش امير لڳلال ڪيو. ڪٿي برج ڪٿي لامڪان، چون ٿا صرف پهريون آسمان. ڪٿي فرش ڪٿي لامڪان، چون ٿا صرف پهريون آسمان. چون ٿا صرف پهريون آسمان. ادا پنڌ آ 500 سال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. پنڌ آ 500 سال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ماڻيو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻيو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. لتراني حڪم هلي ويو، هڪڙي جهلڪ سان دور جلي ويو، هڪڙي جهلڪ سان دور جلي ويو. ڌرتي آسمان کون آکڻ لڳي. بس ڪاڪا ڍير الائي. مين چپ ڪر ڪي پئي سڻندي رهي هان اها تيڏي تيز تکو آئي. ڪيا تنهن وانگي اڳڻا گل ڦل اپڻي. وڃان هڪو سوال مڪائي. هي ڪارڻ هي ميڏا شان فضل وچ وسدا محمد مائي. جد نور ڪنون ڪل شيء روشن. تنهن به عزت تاهون پائي. پڇ اپڻي سج ۽ چنڊ ڪنون ڪٿون ملي هئي ضياء آئي. نهين ڏوڙ محض ميڏي ٻولڻ جوڳا. تيڪون آپي ڏيس گواهي. اي ملڪ جنهن دا تون ماڻ ڪريندئين. بڻي هن سائين the درد سپهه آهي. سڻ ڪر آسمان نماڻا هويا، آکيس رب ڪو نال جهڪائي. اڄ نهم زمين the ٻولڻ جوڳا، ميري رکيس سرت نه ڪائي. آڻ خدا محبوب اهو، ميري وڌي عزت وڏائي. جڏهن ٿيا معراج مقرر، ميري نه هئي محض جدائي. جبريل اپيل هي بختا ميري عربي ڪو آڻ سڻاء اڄ. معراج ڪيو ٿم جسماني، متان سمجهو ته مون خواب ڏٺو. الله ڪرايو عرشن تائين، هي سبحان الذي سير سٺو. رب پاڪ جو قرب ٿيو حاصل، بي هر هر نور الاهي اٺو. هيئن ميرن گيلا لصحابن کي فرمائي پيو محبوب مٺو. لنتراني حڪم هلي ويو، هڪڙي جهلڪ سان طور جلي ويو. لنتراني حڪم هلي ويو، هڪڙي جهلڪ سان طور جلي ويو. جهلڪ سان طور جلي ويو. موسيٰ نبي بي حال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ٿيو موسيٰ نبي بي حال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن پاڻ منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن پاڻ منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. حڪم خدا ڪيو حبيب کي آڻيو، روبرو جنهن وڃي رب کي ماڻيو، روبرو جنهن وڃي رب کي ماڻيو، روبرو جنهن وڃي رب کي ماڻيو. ڏس وي جتي حضور the قدمان the. ڪيوين پائي شان سوايا. هڪ مين ڪيا ڪل غوث قطب تيڏي غرض ڪيتي سر لاء آيا. خاڪ شفاء تيڏي چمڻ ڪيتي تر عرش خدا دا آيا. سڻ ول جواب جتي دا بختا ڪيا حال جتي فرمايا. جتي آکيا سڻ وي بندا. سبحان الله. مت ڏاڍي درد نڀايم. اول هم ٻڪري the تن دا چمڙا ول هٿ ڪاسائي ديو آيم. جڏهن جهليم تڪبير شرح the, سڀ شان اتاهون پايم، غير the ساڙڻ جالڻ ڪيتي استاد نمڪ ڇڻڪو آيم، جتان سئين مصالحي ڏيون ابالي، وچ اهين ڪنال the آيم، ڪي ڏينهن گوتي کاڌم ڪنال the وچ ول اڏي تي جان ٽنگو آيم. جڏهن رنگ ئي رنگ چڙهڻ the قابل ٿيو. آ رنگ ئي رنگ چڙهوايم. اتني مشڪل دي بعد ول چا درد دڪان تي آيم. ڏنگليان دي نال ڪٽيو ني بيحد تن انگ انگ ڪراء آيم. سو سيان لک آرا جهلڪي، تڏهن شڪل جتي وچ آيم. غالب the مار مليم جنهن ويلي، تنهن ويلي هي تانگهه ستايم. شل عربي the پير تي پوري آوان، هي خوف تي هوش ڀلايم. جڏهن ڪر پسند سائين قد ۾ پايا، سڀ شان اتاهون پايم. هي ڪارڻ ميان بختا. عرش عظيم تي اهو آواز آيم تي شڪر مناء آيم. پر فرمايو خدا اي ختم رسل مون جوڙيو اوهان لاء جهان پرين هر چيز زينت اڄ ماڻي آ تون منهنجو ٿي مهمان پرين. سبحان الله. عطا مون توکي ڪيو تنهنجي ڪل فيڪون زبان پرين من ميرل گلا لکي خلقان ٿيو پيو پردو تنهنجو شان پرين. حڪم خدا ڪيو حبيب کي آڻيو روبرو جا وڃي رب کي ماڻيو. حڪم خدا ڪيو حبيب کي آڻيو روبرو جا وڃي رب کي ماڻيو. برو جي وڃي رب کي ماڻيو. ڏس ڪريم نبيء جو ڪمال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ڏس ڪريم نبيء جو ڪمال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻ منهنجي لڄپال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جام وڃي ذوالجلال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين سام وڃي ذوالجلال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻ منهنجي لڄپال ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. اڳتي تون تنهنجو رب ٿو ڄاڻي. جبرائيل چيو مان بيهندس هاڻي. جبرائيل چيو مان بيهندس هاڻي. جبرائيل چيو مان بيهندس هاڻي. سبحان الله. جيڪر جتي ٿيان مت پنهنجي محب مجيب جي ته پيرن ۾ پرينء جي پئي روز پوان وک وک تي واهه جا چميو قدم چمان ٿا نيڪي ٿيان طالب مولا تن سان. پر ورهيه الله ورهيه اتي گذري، رب پاڪ ڪئي هئي رات ڊگهي. الله ڪريم سان عرب چيو ٿئي منهنجي مٺي ملاقات ڊگهي. گل نوري جماعت بيٺي هئي، ڪئي پيش پڙهي جنات ڊگهي. ملي مير ليلا لکي ان ويلي هيء سهڻي سٺي سوغات ڊگهي. هاء هاء منهنجو قسمت. جيڪر جتي ٿيان ته پل پل وجهن پير ۾ ڀاڪر وجهي بيهان. چوڏن سدا چاهه مان بيحد بار کڻان. پيارا پير ته پري ٿيا پر مٽي مر چمان. پئي پيراندي هجان ته به سدائين سونهان. طالب مولا تهدلئون ڏهاڙي ڏسان. پگهر پئي پيان عمر ڏينهن عجيب وٽ. يار حجاب نه آهي ڪو تر، مهمان نه پاڻ کي سمجهه مٺا، اصلي تنهنجو پنهنجو گهر. هيء 18 ورهين جي رات مٺا، تنهنجي منهنجي پيار جو هڪ ابهر. پوء ميرل گلا لائين ڪل قدري پيا بيان ڪندا هي ساري عمر. اڳتي تون تنهنجو رب ٿو ڄاڻي، جبرائيل ٿيو مان به اٿ سياڻي. اڳتي تون تنهنجو رب ٿو ڄاڻي، جبرائيل ٿيو مان بيهندس هاڻي، جبرائيل ٿيو مان بيهندس هاڻي. اڳي هلڻ جي ناهي مجال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. اڳي هلڻ جي ناهي مجال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. جيئن ماڻهو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. ائين ڪنهن ڏٺو ئي نه يار. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. جيئن ماڻهو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه يار. ائين ڪنهن ڏٺو ئي نه يار. پر جبرائيل جا جات جلن پيا، جتيء سان جان بتا ٿي هلن پيا. پر جبرائيل جا جات جلن پيا، جتيء سان جان بتا ٿي هلن پيا. جتيء سان جان بتا ٿي هلن پيا، جتيء سان جان بتا ٿي هلن پيا. جتيء سان جان پر ميران ججرات محمد جي. سبحان الله سبحان الله دل سان چئو سبحان الله. وري فلڪ تي ملڪ سڳورا ٿا هن گهوٽ جي پيا غلامي ڪن. جن ديوت ڇا هر حور پري، تعظيم سڄڻ جي تمامي ڪن. وري فرش تي مليل گلال جهڙا چمي اکين تي اسم گرامي ڪن. جتي ٿيان جيڪر پنهنجي محب مجيب جي، ته ڪري پيار پيرن سان ڀري وجهان ڀاڪر، پئي هجان پير ۾ سدا منجهه سفر، طالب مولا طلب جي خاصي آهي خبر، او نڌر به ٿيان صدر پنهنجي لالڻ وٽ لتاڙجان. پر ڏس ڪل نبين جي جماعت مان هيئن ڪنهن تي ڇو احسان هجي. ميزبان خدا، مهمان نبي ۽ نوري دسترخوان هجي. ڪر عيب نه تون بي ادب نه ٿي، بيڪار نه اهڙي زبان هجي. اهڙو ميرل گلا لپيو ٺاهي. اهڙو ميرل گلا لڀيو ناهي نبي جنهن کي تحفي مليل قرآن هجي. پر جبرائيل جا جات جلن پيا، جتيء سان جان پتا ٿي هلن پيا. پر جبرائيل جا جات جلن پيا، جتيء سان جان پتا ٿي هلن پيا. جتيء سان جان پتا ٿي هلن پيا. من شرم اچئي ڪو شال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. من شرم اچئي ڪو شال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻهو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. نور سان نور وڃي يار ليو، منهنجو محمد رب سان مليو. نور سان نور وڃي يار ليو، منهنجو محمد رب سان مليو. منهنجو محمد رب سان مليو. اي چئو تون ميرل گلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. اي چئو تون ميرل گلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن ماڻهو منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. جيئن سامهون وڃي ذوالجلال، ائين ڪنهن ڏٺو ئي نه آ. منهنجي لڄپال، ائين ڪنهن ڏٺو ئي نه آهي، ائين ڪنهن ڏٺو ئي نه آهي. رني جي گهرائي پاڻ مديني ۾ رهي پئبو. گهرڙي جي گهرائي پاڻ مديني ۾ رهي پئبو. موٽي اچبو ڇا جي ڪاڻ مديني ۾ رهي پئبو. هاء مديني ۾ رهي پئبو. گهرڙي جي گهرائي پاڻ مديني ۾ رهي پئبو. موٽي اچبو ڇا جي ڪاڻ مديني ۾ رهي پئبو. هاء مديني ۾.